زوجها عنده اخ ما يعملش، فيكتب الوصفات نتاع الدواء باسم اولاده. هذا تزوير، غش، كذب، ما يجوزش. تحب تعاون خوك، عاونه بالمال باش يشري الدواء، اما ان تزور، لانك الان انت هذا المال الذي هذا الدواء الذي يعطى له بالمجان المفروض ان يدفع ثمنه، فانت وهو سراق للثمن هذا، انكم في حقكم انكم تدفعوه ما دفعتوش. التأمين، هذه شركة التأمين تعوض لمن دفع إليها وادخرت له في حسابه مبالغ، فهو ترد إليه ما وضع عندها. أنت لم تضع وأخوك لم يضع، فإذا هذا تزوير وكذب وسرقة، سواء يكتب باسم ولاده ولا باسمه هو، ولا هي تقول أنا ساعات يجيوني المرضى في المستشفى ما عندهمش، نكتب لهم حتى باسمي ونجيب لهم الدواء. كيف كيف، انت راكي غشيتي، راكي خنتي الامانه نتاعك، نتاع الوظيفه نتاعك. فلذلك ما يجوزش، ماشي هذه هي الحنان، وماهوش هذا هو العطف، وماهيش هذه هي الرحمه والشفقه. عطفتي وشفقتي على الناس هذو الفقراء، تصدقي عليهم، كوني دالة على الخير لمن يقدر أن يتصدق عليهم، يتصدقوا عليهم. أما أنك تزوري وتكذبي وتسرقي، هذا موش خير، هذا الشر والعياذ بالله، لأنك أنت الآن أنت تعتقدي باللي راكي تكتبي في العداد نتاع الحسنات، هو لا، العداد نتاع السيئات هو اللي راه يكتب، العداد نتاع الحسنات راه عاطل، راكي غلقتي عليه وما خليتيهش يكتب، وراكي تكتبي في العداد نتاع السيئات. إذا بطلوا هذه الأعمال هذه.